Salam alaikum les bnat. Bonjour tout le monde. L'exercice d'aujourd'hui, c'est comment il faut raccourcir un pantalon ou faire un ourlet. التمرين ديال اليوم غادي نوريكم كيفاش نديرو نقصو من الطول ديال السروال بطريقه سهله جدا جدا بالنسبه لي ديبيوتونت، يعني بالنسبه للمبتدئات، يعني من ا تهز، يعني من الزيرو. غادي نعطيكم تمرين سهل جدا، غادي نوريكم الطريقه على بركه الله. قبل ما نبداو البنات كنطلب منكم دعموا القناه ديالي، ديروا ابوني وتفعلوا الجرس وديروا لي تخليوا لي كومونتير ولا ديروا لي جيم. هذا يعني الاختيار ديالكم اللي حبيتو. دونك على بركه الله نبداو على بركه الله. دونك on va commencer. Il faut que je retire 2,5. خاصني نحيد 2.5 من السروال. دونك غادي نجي انا ديجا خديت العبار على لا كليونت، j'ai déjà pris les mesures sur la cliente, donc je vais aller retirer 2,5 et je vais venir là, je vais les poser bien, poser tous les deux comme ça. Il faut pas que ça dépasse، ما خصهمش يدوزو، نحاولوا نشدوهم بان ايبانغل. غادي ندير معاكم يعني لي زيتاب من ا حتى لزد، يعني اوب نحاول نثبت طبقتين ديال الثوب ديال السروال، واحد ما يديباسي الاخر باش نقطعهم ensemble. Donc على بركة الله. Maintenant je vais venir à 2,5, je vais venir et je vais dessiner les 2,5. Je vais faire, bon, je fais des traits comme ça. نحاول نرسم 2.5 يعني منا الفوق، من الاخير ديال السروال الى الاعلى. فوالا، وغادي نجي وغادي نقطع، غادي نتبع الخط وغادي نقطع. فوالا، هنا حيت يعني مقادين سون باراليل، regardez ça dépasse pas. et غادي ندير نفس الشكل pour le deuxième pantalon. Pardon, le deuxième pied. دونك غادي نعمل نفس الشيء. انايا كنتشداه على كليونط بلا تيرموكولون. غنعمل نفس الشيء بالنسبه للدوزيام بارتي، دوزيام بيي. نعمل نفس الشيء بالنسبه للرجل الثانيه. سمحوا لي سي نحلو مزيان، فوق جو لوفر بيان. يا لو تيرموكولون هذاك الكاغيط اللي كيلصق كنت دايره ليه لا كليونط، يعني كنخدم معكم مباشره، ما دايره لا مونتاج لا حتى حاجه، باش تشوفوا فريمون التمرين. دونك غادي نحيد نفس الشيء 2,5 وغادي نرسم. الا لاحظتوا جي با بوزي لي زيبانغ باسكو نتوما ديروها، مي انا ما درتها لكم في الاولى. في الثانيه انا اتحكم في الوضع. فوالا، وغادي نجي وغادي نقطع ensemble. Voilà, si ça glisse au cas où, si vous avez un pantalon que ça glisse, c'est mieux de travailler une partie après l'autre. إلا كان عندكم السروال كيزلق، من الأحسن تخدمي جهة ومن بعد تخدمي الجهة الأخرى وانتي دايرة كتخدمي لا بيس. دابا غادي ندوزو للخياطة، نخيطو اللوغلي ديالنا. دوزو معايا نوريكم الطريقة. فوالا، منو الايتاب الثانيه هي انك تغوباسي العطفه اللي غادي تعطفيها. La deuxième étape, en fait, tu vas repasser, on va le faire l'ourlet qu'on veut de 2,5 avec le repassage, comme ça et tu passes à la machine facilement. Donc المرحله الثانيه نعاود هي بالغوباساج. غادي نعطفوا العطفه اللي خاصنا نعطفوها هي 2.5. دونك انا حيت tout à l'heure قطعت 2.5 وخليت 2.5 باش ندير بها لوغلي، يعني كان 4. يعني
اللي خاصني نحيد ليها نعطف ليها لا كليونت هي 6 سنتيمتر، حيدت منها نص نص. هي هذيك واحد جوج جوج هي 4 هي واحد هي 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 5 هي 5 سنتيمتر باردون سي با 6. دونك ماتيماتيك شويه وصافي. على بركه الله. دونك غادي نديرو هذه لا ميثود aussi غنخدموها يعني باللو متر والطباشير la craie. On va commencer à dessiner 2,5 comme ça. Si vous avez des questions, laissez-moi des commentaires et moi inchallah je vais répondre. Si عندكم أسئلة ما عليكم إلا تكتبوا ليا في لي كومونتير ونجاوبكم. دونك انا الا لاحظتوا هنايا غادي نحيد هذه باسكو كاين لا فابور غادي تحرقوا ليا. J'ai fait des traits comme ça et je vais essayer de plier comme ceci. Je plie, premier trait, voilà, j'ai plié premier trait et je viens, je vais la tenir avec le repassage. Donc نجي نعطف العطفه الاولى فين كاين الطباشير لداخل بحال هكا ونغباسي الجهه الاولى وانا ماشيه وهكذا. Et je vais repasser deuxième, ainsi de suite, et je vais faire le tour. Je fais le tour aussi, je vais venir avec un mètre. غادي ندير على الدورة ديال السروال نرسم 2,5 كنرسمها وكنجي نعطف عليها بحال هكا هكا et un coup de repassage. Après je tourne. J'espère انكم فهمتوا التمرين. C'est pas difficile. J'espère que vous avez compris que c'est pas difficile. Donc la partie qui m'est restée, je vais la plier au niveau de l'autre comme un repère. الجهه اللي بقات ليا غنحاول نحطها على الجهه الاولى اللي كنت صايبت ونغباسيها. et voilà le résultat de repassage. هانتوما كتشوفوا كتثبت منه. on va passer troisième étape. غادي نعطف العطفه غادي ندخل 0,5 à l'intérieur ونخيط. voilà. يلا خليكم معايا ندوزو الخياطه. Et ben voilà, maintenant troisième étape, c'est au passer à la couture. Maintenant on va passer à la couture. Tout est prêt, tout est propre. Il faut juste passer et piquer à la machine. Maintenant غادي ندوزو المرحله الثالثه هي لا ماشين. maintenant خدمنا لا بياس ديالنا. كلشي واضح، كلشي مزيان، كلشي مقاد، ما باينه بان الخياطه غتخرج ليا مزيانه حيت بريباريت كلشي قبل. دونك on va passer à la machine على بركه الله. Suivez-moi. Donc je vais essayer de rentrer 0,5 là qui se filoche là هذا اللي مقطع. وعندي لا سورجوتوز ما دوزتهاش مي بون غادي ندير معكم هكا. بالنسبه اللي ما عندهاش لا سورجوتوز غادي نحاول ندخل غير واحد شويه هكا لداخل باش تجيني الخياطه نقيه هكا وانا ماشيه وانا كندخل وكنخيط. داكوغ. وغادي نوريكم لو ريزولتا على فان ان شاء الله. الي على بركه الله. شعل المياه كايبان ليا والو. دونك ça va être un peu difficile pour moi parce que السيده اللي كانت جابت لي السروال درت ليه واحد اللصقه دونك جاني شويه. فوالا. الي على بركه الله. سي بارتي. دونك ما غاديش ندير الروتور باسكو غنرجع على نفس النقطه. هادشي كامل اللي كنقول لكم تقدروا تشوفوا لي زيكزيرسيس اللي قبل هذا اللي يلاه كتشوف لي الفيديو ديالي هذا وباغا تتعلم وعجبتها القضيه تشوف لي فيديو اللي قبل هادو. راني خليت التمارين بالنسبه للمبتدئات اللي ما كيعرفوش الخياطه. pour ceux qui regardent ce vidéo là ils comprennent pas ce que je dis, ils retournent mes premiers vidéos. J'ai tout expliqué
pour les gens qui viennent de rejoindre la couture. Voilà, pour les débutants quoi. أنا ماشية وأنا كنطوي. فوالا كتجي الخدمه سهله جدا ملي كتكوني ديجا بريباريتي لا بياس ديالك، كتجي الخدمه سهله جدا وكدوز دغيا لا ماشين. Quand tu es déjà préparé ta pièce avec le repassage et tu as bien coupé les mesures et tout ça, quand tu passes à la machine, vraiment c'est facile. Donc je vous montre le premier pied. غادي نوريكم le pied الاول. Voilà. وغنوريكم الداخل. Voilà, regardez à l'intérieur, j'ai rentré 0,5 à l'intérieur et voilà mon ourlet qui est bien propre. Soit tu repasses ou sinon c'est bon, il est déjà repassé, tu peux l'habiller comme ça. Donc je vais faire le deuxième pied et même méthode. Suivez-moi. غندير نفس الرجل نفس الشيء. علي تابعوني على بركة الله. غادي نبقى ندخل فوالا. غادي نخليكم معايا، ما غاديش نقطع الفيديو باش تشوفوا حتى الاخر، يعني تتابعوني من الاول. هذا السيده كانت علاش كنقلعوا بحال هكا، السيده كانت دايره ليه التيرموكولون، دونك انا منين غوباسيتو ولا يلصق ليا، حيت هي حاولات تلصقو بالتيرموكولون ديك اللصقه ديال الثوب اللي كيدار في لي زورلي. دونك انا جاتني شويه الخدمه ماشي صعيبه، مي كتاخذ لي شويه الوقت. فوالا فوالا غادي نرجع للنقطه منين بديت. Et ben voilà, j'ai fini. ساليت السروال ديالي ميم با لا لاحظتوا تقدروا تشوفوا شحال غيكون في الفيديو، ميم با كلكو مينوت ساليت لوغلي ديالي وبامتياز. فوالا لوغلي ثاني. كنتمنى يكون عجبكم التمرين يعني كيفيه نقص في الطول ديال السروال. كنتمنى انني ما كنتش طولت عليكم وانكم استفدتوا بزاف معايا. كنخليكم وكنقول لكم حتى الحلقه القادمه ان شاء الله. ما تنساوش تابونيو وتدعموا القناه ديالي، كومسا ان شاء الله تلقاو كاع التمارين ديال الخياطه. على بركه الله، والسلام عليكم ورحمه الله وبركاته. الى اللقاء. au revoir.